اپنی ملت واسطے انہاں برف پوش پہاڑاں تے آ کے لڑدے رہے اور او دیکھ کہ تو بستر مرد دے ہوتے اڑیاں رگڑ کے دنیا تو جا رہے ہاں. دیکھ آج دنیا تو جان دے دو طریقے سن. اگر تو جانا سی تو پھر صلاح الدین ایوبی کی طرح جانا دنیا تو کہنے جی کعبے جا کے نمازاں پڑھی جان. میں کہا کعبے دے اندر 360 بت پہنن اے اعداد نہیں ہے. ساری زندگی حج واسطے صلاح الدین ایوبی نہیں جا سکیا اور اس کی دو ہی تمنا سن کہ اللہ تعالیٰ میں موقع دے کہ میں حج کر سکاں اور دوسرا ہے کہ کوئی تلوار ایسی بنے کہ جڑا میرا سینہ چیر کے رکھتے میری شہادت کی موت دے لے. لیکن اس کی دوویں تمنا پوریاں نہیں ہو سکیاں. لیکن وہ دنیا تو سرخرو ہو کے گیا. جڑیاں اہل کفر کو جواب لینا سی لیکن افسوس دا مقام ہے کہ او کشمیر تا ہوئے جس نو کفر لے گیا ساڑھے کو کھو کے ساڑھے کو تا نہیں کھو کے لے گیا انہاں بھائی مانو کھو کے لے گیا. اور جڑا باقی بچہ کشمیر اتھے وزیر اعظم او منتخب کیتا جڑا 48 گھنٹے ٹن رہا شراب پی کے نشہ کر کے اور 45 ارب پاکستان دے آزاد کشمیر دے وزیر اعظم دی سیٹ بیچی گئی 45 ارب. اور پھر جڑا ایتھے خبیث جناب مسلط کیتا گیا سی اس نے پاکستان دا اندر ایک پروگرام دے اندر کشمیر دا جھنڈا پکڑن تو جناب گریز کیتا سی بلکہ وہ جھنڈا پرا کر دیتا سی. جڑا جھنڈا اٹھان تو اتنا گریز کر رہے ہوئے تو انہوں کی امید ہے کہ وہ تلوار اٹھا کے کشمیر لینڈ جان گے. کدی نہیں جان گے وہ کشمیر لینڈ اس واسطے کہ کشمیری انہوں دے کچھ نہیں لگتے وہ کشمیریاں دے کچھ نہیں لگتے. وہ تو ساڑھے ہوتے آئے سن حکمرانی کرن. وہ دیکھو جناب جڑے قوم نو مکہ لہرا لہرا کے دکھا رہے سن کہ ہم جناب ایسے کریں گے. وہ تو مر بھی مار گئے. آئے آئے بابا جی فرماتے سن آئے مرتا ایک دن جانا جی مرتا ایک دن جانا. چلو آؤ چج دا مریے. میں خدا دی قسم ایسے بیٹھے افسوس کر رہے سا جنرل پرویز مشرف دیتے میں کہا کاش کہ تو کشمیر واسطے کچھ کیتا ہوندہ تو آج تیری چارپائی نو ہاتھ لان واسطے بھی لوگ دنیا ترس رہی ہوندی. لیکن دیکھ موت تا آ گئی تینوں بھی اتے بستر تے پے پے بھی آ گئی. موت تا انہوں بھی آ گئی. لقیت قضا و قضا زحفن ہے جی موت تا انہوں بھی آ گئی. فلا نامت آیون الجبنا شالا بوز دلہ کدی نیند راوے شالا بوزدل کدی سکون نہ پان ہیں جی. او بوزدل جنہوں قوم دی عمارت دیتی گئی. او بوزدل جنہوں جناب ریاست دی حکومت دیتی گئی پھر ریاست کا ذمہ دار بنایا گیا. آجاؤ بھی جناب مر گئے ایڑیاں رگڑتے ہیں اور جھلیا مرتا جانا سی. ایک باری تو کہہ دنگا کفر نو کہ نہ امریکہ واسطے اٹین نہ جناب انڈیا واسطے کشمیر ہے. اساں حضور دے سید عالم صلی اللہ علیہ وسلم دے نام لے ماما ساڑیاں ماما نے سانو صدقے یا رسول اللہ دی لوری دیتی اسی تو انہوں بڑھ کے رکھ دیا کہ کفر سارا توڑے پیرا جان لیا. لیکن افسوس کہ وہ اس گل سے خوش رہا کہ بش میرے کتیاں دا نہ جاندہ جناب بش میرے پپیز دا نہ جاندہ بش نہ میرے اتنے تعلقات دن. او دیکھ وہ اپنی ملت واسطے انہاں برف پوش پہاڑاں تے آ کے لڑدے رہے اور او دیکھ کہ تو بستر مرد دے ہوتے اڑیاں رگڑ کے دنیا تو جا رہے ہاں. دیکھ آج دنیا تو جان دے دو طریقے سن. اگر تو جانا سی تو پھر صلاح الدین ایوبی کی طرح جانا دنیا تو کہنے جی کعبے جا کے نمازاں پڑھی جان. میں کہا کعبے دے اندر 360 بت پہنن اے اعداد نہیں ہے. ساری زندگی حج واسطے صلاح الدین ایوبی نہیں جا سکیا اور اس کی دو ہی تمنا سن کہ اللہ تعالیٰ میں موقع دے کہ میں حج کر سکاں اور دوسرا ہے کہ کوئی تلوار ایسی بنے کہ جڑا میرا سینہ چیر کے رکھتے میری شہادت کی موت دے لے. لیکن اس کی دوویں تمنا پوریاں نہیں ہو سکیاں. لیکن وہ دنیا تو سرخرو ہو کے گیا ہے جی. اس کی قبر تے آج بھی لکھا ہویا کہ اوے حاضری دینا لیا متا یہ سمجھے کہ جس دن صلاح الدین ایوبی مریا اس دن وہ کلا مریا اس دن ساری امت مر گئی سی. واقعی صلاح الدین ایوبی جس دن تو گیا ساری امت مر گئی سی. پچھو اے ہو جائے ہجڑے آئے سن جنہوں نے تیری قبر تے نگرانی ٹھوکر تھا بدلہ لینا سی. ادنا یا صلاح الدین دا وہ جا کے کتے نواندے رہے جناب کتے نہ کھیڑتے رہے اور دبائی دے محلت جا کے عیاشی کرتے رہے. کاش کہ تیرا کوئی جانشین سانو ملیا ہوندہ تے کرک اور شوبت کے مقام سارے سلیبیاں نو اکٹھا کر کے جس طرح ماریا سی اور جس طرح نسایا سی وہ کرو سیڈ دی یاد تازہ کر دیندہ. لیکن آج سانو سارے کتے نہ کھیڑن والے ملے اور جناب گالفاں کھیڑن والے ملے اور پیریا اور جناب ڈی ایچ ایس بنانے والے ملے. کوئی محمود غزنوی دا وارث نہیں ملیا. اقبال تاہی تر ہویا کہ کیا نہیں ہے اور کوئی غزنوی کارگاہ حیات میں
بیٹھے ہیں کب سے منتظر اہل حرم کے سومنات. اور قوم صبح شام کہنے جی روٹی پوری نہیں ہوتی. میں کہا روٹی منگت کرو منگن والا رہ ہمیشہ خالی. اس کی دینا تان محمد جڑا آپ سوالی. روٹی تو انہوں دی پوری ہوندی اور امتحان ضرور لیندہ اسلام, لیکن امتحان تو بعد انعام کی دیتا. 8 صوبے جو زکاة واپس آ رہی ہے جی. چین سے بارڈر تک مسلمان مجاہد پہنچ گئے. ادھر جناب ایران اور عراق پتہ ہو چکے ہیں. تو کتے تک جناب قطعبہ بن مسلم اتنے آگے لڑ رہا, لیکن یہ جناب گھر بیٹھے ہیں کشمیر بھی دے دیتا. FATF دے نام تے مسلمان نوجوانہ دا لبیک یا رسول اللہ کہنے ہویا, خون بھی بہایا, پھر میلاد شریف سے جناب گولیاں بھی برسائیاں, پھر ہر قسم دا ظلم کیتا, لیکن کفر توڑے کو خوش نہیں ہویا. پھر کہنا سود دیاں قسطاں جو سا دینیاں, قوم نو مقروض کر دیتا, سارا کچھ کر دیتا. او کشمیر لینا سی جناب اس کشمیر دے نالے بہ گئے. گھر بیٹھے ہیں جناب اسلام آباد بیٹھے ہیں جناب کسی نے کیا جو بھارت حملہ کرنے والا جناب ساڑھے ذمہ داراں دیاں لتاں کم رہی ہون. جی ایک کافر کی موت سے بھی لرزتا ہو جس کا دل, کہتا ہے کون اسے مسلمان کی موت مر. او ہجڑیوں تسی کہتے لین کی آئے ہو, اے ملک تے ساڑھے وڈے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ دی بنیاد تے بنایا سی. ساڑھے وڈے نے سانو بنگال بھی رہ کے دیتا سی, اسا بنگال بھی دے دیتا, ہن کشمیر بھی دے دیتا, ہن باقی بھی جناب اے ملک کے اندر اتنی دہشت گردی کاروائیاں ساریاں قوم ہر طرف سے نہیں بیٹھی. پھر جناب سویرے اعلان کر رہے ہیں. میں تو شاہ صاحب نے عرض کی تھی کہ ہاں اگر اعلان کرن کیسی پٹرول, میں کہا پھر تحریک ایسا اعلان کرے گی شٹر ڈاؤن پہیا جام ہڑتال تھا. اگر یہ ہن مہنگائی دا اعلان کرن پیٹرول دے ہوتے 10 روپے بھی انہوں نے بدھائے تو انشاءاللہ تحریک ہونے اعلان کرے گی. جی سارے نے آزما لیا اور جناب کتی چورا نہ رلی ہوئی. کوئی مہنگائی مارچ لے کے اتھوں کراچی تو اسلام آباد جا رہا, کوئی ادھروں ادھر جا رہا, یہ سارے رلے ہوئے. اور جناب جڑے بوسیدان جنہاں دے پلے کک نہیں, جنہاں قوم 10 واری ریجیکٹ کر چکی, انہاں جناب لیک شدہ غبارے دوبارہ گیس بھرن کی کوشش کی جا رہی. ادھر جناب کراچی دے اندر کہنے جی لبیک والوں کو ووٹ نہیں. میں کہا میں راتی کہہ دی کیسی کہ جنہاں گلیاں جو کونسلر دے امیدوار نہیں لب رہے وہ سویرے جت جان کے تسی اپنی راضی لا لیا. اور ساڑھی واری جناب بیک دا رستہ روک کے کوئی گل نہیں, اسی راضی ہیں, اسی تا انتخابی تو آڑے مطابق جمہوری اور جناب الیکشن کمیشن دے مطابق پارٹی رجسٹر کرا کے اسی آئے سن کہ شاید اے ساڑھا حق سانو دین, لیکن سانو پتہ لگ گیا کہ اے حق کھو کے لینا پینا. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. اور ساڑھے ذمہ داران بڑی جناب مضبوط طریقے نال وہ کہنے کہ ساڑھے کارکنان اور مایوس ہوندے جا رہے ہیں اس نظام کو. میں کہا اسی مایوس نہیں ہیں, ساڑھے کوڑ اور بڑے رستے ہیں, اسی اپنا حق لینا جان دیا. اسی تو انہوں کھڑا کر کے پھر جناب ڈی چوک تو فیض آباد اور فیض آباد تو لے کے پنڈی تک اور پنڈی تو لے کے جناب اتنے تک کھڑے کر کے دساں گا کہ اے وارڈ نمبر 1 کے اے 1000 بندہ کھڑیا اتنے جتنا والا 300 ووٹ لے. ایک کراچی دے کیماڑی ٹاؤن دے فلاں پی ایس ٹی یو سی دے 3000 بندے کھڑے اور اتنے جتنا والا 1500 ووٹ لے سکیا. اسی تو انہوں کھڑے کر کے پورے پاکستان جی دساں گے کہ تو سا ظلم کی کیتا. اور اے میں یقین کر چکیا کہ اس پاکستان دے ذمہ داران اے چاندن کے اس ملک کے ہوتے اچھے لوگ نہ اے ندی یہ خود خواہش ہے کہ بیمان اور ڈگیت آن تاکہ ساڑیاں روٹیاں بھی چل دیا رہن. رلی روے کتی چورا نال مالکہ جس دن چھوٹی ہاتھی پڑی اس دن کتی بھی کٹی چکی جناب جناب چوکیدار. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک
ڈرامے بازی لائی ہوئی کدی جناب جیتی ہوئی سیٹ پیٹھا ووٹا تو جناب یہ ہار گئے کدی جناب وہ ایکسیویٹر جناب نواں ترلو کھڑا کر لیں اے جناب یہ جناب انہاں دے ووٹ خراب کرن واسطے کدی کہندے جناب ان کے پاس سیٹ ہی نہیں ہے یہ وہ میں کہ چلو تساں سارے کر لیں اسی بھی یہ نہ کہیے ساڈے دل وچ یہ ارمان نہ رہ جاوے کہ کاش الیکشن لڑے ہوندا تے پھر اس طرح ہویا ہوندا چلو کوئی الیکشن نہیں تے لڑ پہلے لیندے الیکشن بعد چ صحیح لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک اور میں بالکل واضح الیکشن کمیشن کو پیغام دینا کہ جو تسا بدماشی بنا لئی وہ بڑھا لئی ہن تواڈے بوئے تے اس طرح آواںگے بھئی اگلے بوئے تے بھی اسی ہوواਂگے تے پچھلے بوئے تے بھی اسی ہوواਂگے تواڈا نسل دا راہ نہیں ہوئے گا لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک اور کشمیر دا الیکشن ہوئے تحریک لبیک بہت ساری جگہ تو واضح اکثریت حاصل کر چکی ہوئے لیکن یہ بدماش پیسے لے کے انہاں شرابیاں اور جناب جنہاں نو کشمیر دی کاف دا بھی نہیں پتا جنہاں نو پتہ ہی نہیں کشمیر کس مقصد آستے جڑے جناب پی کے ستے رہنے انہاں نو جناب کشمیر حوالے کر دیں اے جڑا ہن موجودہ وزیر اعظم ہے اس دے بارے رپورٹ ہے کہ 48 گھنٹے یہ ٹول ہویا رہندا انہاں نے کشمیر انہاں دے حوالے کر دیتا اور انہاں دا دل ہے کہ پاکستان بھی ایسے لوگوں دے حوالے کر دئیے یہ یاد رکھنا میں صحیح دس رہا ہن ساڈے کو رستہ دوسرا ہی ہے کہ اسی تواڈے کو کھو کے لئیے اپنا حق اور دوسری بات ہے بابا جی کہندے ہوندے سن اے جڑا ہن ساڈے تے وزیر اعظم بنیا اے جناب کنکھڑیا فرانس دا یار جناب اور سویڈن دا یار جنہوں غیرت ہی نہیں کوئی میں مانگنے کے لیے نہیں آیا لیکن مجھے دے دو میں کہا تینوں دینے ہوں لتر ہاتھ سے تینوں پسے ہیں اور جناب آئی ایم ایف دے کے لمحے پہن والے اگر دنیا پاکستان دنیا کدھر مقابلہ ہوئے کہ سب نالوں جلدی جناب کسی دے کے لمحے پہن والے حکمران کون تو پاکستان دا پہلا نمبر ہے اس وقت بالکل پہلا نمبر ہے اور جناب باقی باروں بھی لیان کی کوشش کی جا رہی اے سارے کشمیر فروش اے سارے دین فروش انہوں نے پتا کہ اگر لبیک آڑے آ گئے تو پھر بھارت کشمیر ہوتے قابل نہیں رہ سکتا پھر کل گھنٹے دی ہونی گھنٹے دی منٹا دی اے کہنے رڑ کے کھا دیا ہو اس ملک نو میں کیا آخر کدو تک تو ساں اللہ تعالیٰ جڑا نا اس نے سود کھان والے نو کیا تو اسی میرے نال اعلان جنگ کرو اللہ تعالیٰ انہوں نے چھوڑ دیندا لمبی چھوڑ دیندا کہ جناب کھا لو تسی یہ نہ کہو کہ اللہ تعالیٰ اپنی جناب رحمت اللہ تعالیٰ اس تو صرف اپنی رحمت چکدا باقی ڈانگ لے کے اس دے سامنے نہیں کسی نو فرشتے نو بھیج دیندا لیکن جدوں مرن والا ہوندا اس نو گونگا بھی کر دیندا بہرا بھی کر دیندا تسی اس پاکستان نو 75 سال تو سود کھلایا اس وقت اس دی معیشت اس واسطے گونگی اور بہری او جڑے بنگالی کل علیحدہ ہوئے انہاں دا حال دیکھو جناب ملک کے اندر ہر بیڑا گھر کی خود کر کے پھر جناب مسئلے بن کے پہلی سیٹیں بیٹھے جی اسی مامے پاکستان دے اے جناب پی ڈی ایم نو لے آؤ اے 12 جماعتیں کٹھیاں کر دیو این کر دیو میں کہا تسی ان سارے بھی اکٹھے ہو جاؤ انشاءاللہ تحریک لبیک اپنا حق لے گی اور اپنے جناب معیار ہوتے لے گی اے یاد رکھنا جدو بھی الیکشن کراؤ اور جدو بھی کراؤ اگر جناب رات 12 بجے تک رزلٹ ٹھیک نہ آئے تو پھر اے ٹرالا اسی طرح تیار کھڑا اسلام آباد جائے گا بابا جی فرماندے سن میں شرمے ماری اندر بڑی تو سمجھے میں ہی میں ہاں جی تو سا تماشا ہی لا لیا بھئی تحریک نو جناب ریلیاں ساڑیاں ہون تے نہ کسی اور دے نال دکھایا جاوے ڈب کے نہیں مردا میڈیا کہنے جی ہم صحافت کے علمدار ہیں تم جھوٹ کے علمدار ہو تم بددیانتی کے علمدار ہو تم جناب ظالموں کے علمبردار ہو تم ہمیشہ ان پر پانی ڈالنے والے ہو اور جناب ہمارے اوپر اتنا بڑا ظلم ہوا جناب گھروں ماں بہنوں کی جناب چادر اور چار دیواری کا
जनाब पामाल किया गया तकद्दुस, जनाब शुहदा को खून में नहाया गया, इसी रोडों पर किसी को तकलीफ नहीं हुई। और जनाब वो पूछ रहा है कि साहबी बैठकर जनाब 4 दिन आपको जेल में मुश्किल तो हुई होगी, मैं कहा डूब के नहीं मरते। जिन्होंने इन सफेद दाढ़ियों में जनाब जेलें काटी हो, जिन्होंने जनाब इन पीराना सालियों में जेलें काटी हो, तुमने उनका तो नाम नहीं लिया, इसलिए कि अंग्रेज तुम्हें कहता है इनको हीरो बनाओ। लेकिन याद रखना वमा तशाऊन इल्ला यशाअल्लाह, होगा वही जो अल्लाह चाहेगा। और वह तो इस्सु मन तशा वह तो ज़िल्लु मन तशा। ये कह रहा तहरीक लब्बाक को एक बड़ा जनाब एडा बड़ा पुली कुत्ते वर्गा मुंह लेके जनाब कहता सी कि जनाब हमने तहरीक लब्बैक को फलां इनायत शाह को चार्ज कर दिया है, जनाब उधर थाने में मंदरा थाने में रवात थाने में शाह साहब को चार्ज कर दिया है, शादमान थाने में, और जनाब अमीरुल मुजाहिदीन को नवर अल्लाह मरकज़हु फलां थाने में चार्ज कर दिया है। मैं कहा झलिया 4 दिन नहीं कढ़िया तू ते रो पिया आके ते ओ भी सन है जी ठठर दिया राता और सारे जुल्म बर्दाश्त करके क्या कि लबे बाम भी पुकारा, सरेदार भी सदा दी। उन्होंने को पूछा जी बाहर जाके तुसी फिर नामूस से रिसालत से तकरीर करोगे? आपने फरमाया अगर या रसूलुल्लाह पर हुजूर की नामूस पर पहरा देना जुर्म है तो ये जुर्म हम हर बार करेंगे, सरे बाजार करेंगे और वक्त आया सरेदार करेंगे। और बाबा जी के गुलामों ने, बाबा जी के कारकुनों ने और जानिसारों ने ये करके भी दिखाया कि गोलियां लगी हुई थी, रोजे की हालत थी, लब्बैक या रसूलुल्लाह का नारा लगा कर दिखाया। और याद रखना एक बात पक्की है कि जनाब तुम्हारे मीडिया का मोहताज तहरीक लब्बैक नहीं है। असी ये चाहते हैं तुसी सानू ना विखाओ, पता ता लगे जदों पार्लीमेंट के दरवाजे उत्ते दस्तक निकल दे रही होवे तहरीक के बाहर निकलो हुजूर दा दीन बाहर खड़िया। और तुसी चाहते हो कि असी ये इंतखाबी रास्ता छोड़ के कोई और रोको, शौक ना डब्बे चोरी करो, घर ले जाओ डब्बे और गिनवाया करो कि ओए होए होए तहरीक की ये हालत हो गई, ये सारे डब्बे भी ले जाओ, प्रेसिडेंट भी और आरओ ले जाओ, सानू लोड़ नहीं। जिस दिन हुजूर दा दीन आ गया तो फिर तुम्हारी कोई शय टिक नहीं सकेगी। ये गल पक्की है, हाथ होंदी यार, हाथ होंदी। और जनाब ये तो इलेक्शन असी भारत में भी लड़ी है, साढ़े नाल समझ ए इलेक्शन असी जनाब ट्यूनिस में लड़िए, लीबिया लड़िए, इराक में लड़िए, जनाब ये साढ़े ना सलूक ना हुए, रशिया लड़िए, ये साढ़े ना सलूक ना हुए, बरतानिया लड़िए, ये साढ़े ना ए पाकिस्तान। और कहते जनाब बड़े शफाफ इलेक्शन हो रहे हैं। मैं कहा शफाफियत उस दिन पता लगेगी जिस दिन असी तुहाडे बूहे ते आवांगे, तुहानू दसांगे शफाफियत किस नूं कहंदे हो। तो सब बदमाशी बनाई हुई जनाब, जदों तुहाडा दिल करदा जनाब जी इनके पास नहीं है, वो उन्हां नूं सीटां दे रहे हैं जिन्हां दी जनाब ना ऐनका पूरियां, ना जनाब कपड़े पूरे, ना जनाब वोट पूरे, ना जनाब ताईद कुरिंदा पूरे, ना जनाब जिन्हां दे तस्दीक कुरिंदा पूरे, उन्हां नूं सीटां दित्तियां जा रही हैं। और वो पीपल्स पार्टी है जी जड़ी जनाब लुट चुकी, खून चूस चुकी। लोग कहते हैं जनाब असा तो वोट दिता ही नहीं इन्हों, फिर ये किवें जित गए? मैं कहा ये जनाब वही गल है कि कुत्ती चोरां नाल रली हुई है जी। और उन्होंने ख्वाब दिखाए जा रहे हैं बड़े बड़े। मैं कहा तुसी तैयार हो जाओ, तुसी करो सही हुण। असा कहने हैं चलो कोई गल नहीं, आज की रात भी गुजर गई, कल की रात भी गुजर गई, इलेक्शन आ रहे हैं, इलेक्शन का रिजल्ट सानू रात 12 बजे तक ठीक चाहिए। जे रात 12 बजे ना होया तो रात 12:10 से फिर तुहानू दसांगे असीं की ऐलान कर दिया। कश्मीर तुहाडे को लिया नहीं गया है जी। धी आफिया सदीकी तुसी बेची, आमल कासी तुसी बेचा है जी। FATF के नाम से अद्धा मुल्क और जनाब कानून तुसा पास कराए, सारे मुल्क को तुसा बेचा, पाकिस्तान का एयर जोन भी तुसा बेचा। आज गल करते हो जनाब आके फिर जनाब जड़े मुल्क वास्ते मुखलिस होके खड़े इन्होंने पता है, सारे जनाब पूरी तस्दीक कर चुके हैं, ये जनाब अंदरूनी बैरूनी सारा चेक कर चुके हैं कि इन्हों का किसी ना राबता होवे। इन्होंने पता है खालिस इसो मिट्टी देन और इसी मिट्टी के वारिस सन। इन्होंने पता कि पाकिस्तान वास्ते खालिस होके आए और एक कौम वास्ते कुछ करना चाहते हैं और कौम भी इन्हों के नाल खड़ी, कौम के विच इन्हां दीयां जड़ां मौजूद हैं। इस वास्ते आस्ता आस्ता जड़ा कड्डणगे, मायूस करनगे कि नहीं नहीं तुहाडी रास्ता कोई नहीं। मैं कहा तुहाडा रास्ता साडा रास्ता है, ये याद रखना।
پانی دی بارش دی پہلی جڑی آندی نا وہ ہلکا ہلکا رستہ بنا دی جدو سیلاب آندا تے پھر وہ اگے نہیں ویکھدا بے کی کھڑیا وہ پھر ہر شہر لے جاندا وہ پھر دریا تو باہر ہو کے بھی وگدا نہر تو باہر ہو کے بھی وگدا تے جناب جا کے سمندر نال ملدا اس واسطے تانوں وارننگ دے رہے ہیں انسان بن جاؤ بس کرو تسا 2018 تو جناب کٹ لان لگے ہو آج تک جناب جتنے ساڑھے پچھلے الیکشن جناب ہزاراں ووٹ آج اتنے جناب سینکڑا ووٹ نکل رہے ہیں یہ دسو بھائی تسی کام کرنا چھڑ دیتا لبیک والے نے تواڈے گھر والے نے کیا بھئی اسی ووٹ تحریک نوں نہیں دینا تسی جتنے دعوت دین چاہتے ہو انکار کرتے ہیں کہ اسی تحریک نال نہیں ہے پھر وجہ کی ہے وجہ ہے کہ بدماشی کے اتر آئے تو یاد رکھنا ضعیف اگر نظر پڑے رسول کا جمال بن اور ظالم اگر آئے نظر قہر ذوالجلال بن ہاں اور ایک بات کہنا کوئی سمجھانا فطرت کے اشاروں کو اللہ کے نشتر ہے تیمور ہو یا چنگیز ہاں پھر ایک گل اور بدل جاندی اے پھر گل کدے ہور نہ ہوے کہ رخ اور اختیار کر جاوے لہذا آج بندے دے پتر بن جاؤ کشمیر تساں ویچیا اس دا الزام ساڑھے سر نہیں دی تساں ویچی اس دا الزام ساڑھے سر نہیں ملک کے اندر بیراروی تساں کی تھی اسلام ساڑھے سر نہیں ملک کو ڈیفالٹر تساں کی تھا اسلام الزام ساڑھے سر نہیں 75 سال اس ملک کے ہوتے جناب چوراں اور ڈاکوؤں دا راج تساں کرایا الزام ساڑھے ہوتے نہیں اسی تو انو وارن کر دیا ملک کے جتنے بھی ادارے ہون کہ تحریک لبیک دی راہ وچوں ہٹ جاؤ اگر تسی ملک دی مجبوری ہو تو اسی ملک دے وارث ہاں اور اسی ملک دے وارث ہاں اسا تو انو کچھ نہیں کیا اور اے تا بابا جی فرمانے سن مولانا خدا بخش خیر پوری ملتان دی گلی جو گزرے سن انہوں نے کتی بھونکی تے واپس آئے کتی مری ہوئی سی آپ نے کیا کتیا میں نے تجھے نہیں کچھ کہا میرے رب غیور کو گوارا نہیں ہوا کہ تو اس کے بندے کو بھونکی کیوں ہے اے ایسا تو انو کچھ نہیں کیا ایڑا تو سب کچھ چھڑ لایا سی ساڑھے رب نو گوارا نہیں ہویا کہ جناب تسی اس دے ذریعے حضور دے غلامہ دے ظلم کرایا ہیں جی تسا ظلم کرایا پھر رب نو گوارا نہیں اس واسطے منگ برا محمد بخشا بے پرواہ جنابو اسی آج بھی تانوں کہنے ہیں ساڑھے رستے تو ہٹو آپس دیاں لڑائیاں آپ لڑو اور تہاڈے اوتے جناب مسلط ہے وہ گل جڑی بابا جی بدعا کر کے گئے اس دا خمیازہ تسا ضرور بھگتنا اللہم احسن عددا واقتلہم بددا لا تبقی منہم احدا یا اللہ انہاں سارے نو گن لے گڑیا گیا کہ نہیں شیخ اور جناب بڑا کہتا سی ہے جی میں مبارکباد پیش کرتا ہوں جناب رینجرز کو پولیس کو سیکیورٹی ایجنسیوں کو اداروں کو انہوں نے بڑا اچھا کام کیا ہے ہم نے تحریک لبیک کو قلم کر دیا ہے میں کہا شیخ جی ایک دھکا لگے آجے ایک دھکا لگیا ساڈا نہیں پرایا دا لگیا حضور دے غلامہ دا نہیں لگیا آجے اجے تو اڈے اپنے دا لگیا جس دن ساڈا لگیا اللہ خیر کر دے گا پھر اس دن ہوتا اسی سن ہوتا حضور دے غلام سن ہر ظلم و جبر کر کے سامنے آگے کہتا تھا تو عاشق رسول ہے میں کہا آنکھ نہ میں عاشق رسول ہاں ہن کیوں روندے ہو ہن کیوں جناب شیخہ مار دے ہو ہوتا حضور دے غلام سن جناب روزے دی حالت میں بھی گولیاں کھا کے مسجد رحمت للعالمین خون نہا کے اے یاد رکھنا رابطہ فرمان ہے وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ اور واللہ عزیز ذو انتقام ہے جی اللہ تعالیٰ بہترین اور زبردست انتقام لینے والا وہ انشاءاللہ انہیں کو لے گا اور یہ یاد رکھنا وَإِن تَعُودُوا نَعُودُ یہ بھی گل پکی جے جے تو سب بدماشی تے اترو گے تو رب فرماتا پھر انہاں دے سامنے اکڑ کے دوبارہ تسی بھی آ جاؤ بالکل ایک کھلیا باتاں تسی بڑی بدماشی کر لئی تسی الیکشن دے نام تے قوم نو بے وقوف بنایا جس نو دل کردا جس دا جناب گھر جناب جس نو دوسری باری سالن دینے والا کوئی نہیں وہ جناب میر دے خواب دیکھ رہا ایک جناب کیا وہ سانو آگے کہہ رہے آپ سیٹنگ میں نہیں ہیں میں کہا ہم سیٹنگ میں تو نہیں ہیں ہم سیٹنگ کرنے والے ہیں سمجھے نہیں تسی بھئی ہم سیٹنگ میں تو کسی کی نہیں ہے اب ہم سیٹنگ کرنے والوں کی سیٹنگ کرنے والے ہیں تاکہ ان کو پتہ لگے کہ سیٹنگ نہیں کی جاتی قوم کا حق قوم کو دیا جاتا ہے ہاں جی بس کرو بدماشیاں بس کرو رک جاؤ اتھے ہی تواڈے واسطے تساں آگے نہیں دیکھو قوم دا کی حال کر دیتا اور ایک پکی گل ہو گئی کہ اس ملک سے جتنے بھی ذمہ دار ہیں وہ یہ نہیں چاہتے کہ اس ملک کے اوپر خیر خواہ پہنچتے انہاں دی چاہتے ہوئے کہ جناب چوران ڈاکوان راسگیران رازانان اسی انہاں نال رل کے قوم
قوم نے جناب اپنے بھی کھاتے سدھے کریے تے جناب انہاں دے کھاتے بھی سدھے کریے انہاں نوں پتا کہ جے عمر بن عبدالعزیز دے وارث آ گئے تو انہوں نے جیب وچ جناب کینچی رکھ کے لانی ہاں بھائی تیری الاٹمنٹ سی تو جناب بلوچستان دا حصہ چک کے جناب سندھ وچ پا کے پھر جناب بحریہ دا فیز 2 بنایا سی ادھر اپنی الاٹمنٹ لے کے ایتھوں کینچی کٹ کے رکھ دینی چلا بھائی نس جاؤ ایک قوم دا مال ہے انہوں نے پتا کہ عمر بن عبدالعزیز دے وارث آ گئے تو وہ آ کے کرن گے اس واسطے وہ کہنے منڈا پاؤ انہوں نے روکو انہوں نے نہیں آن دینا تسی نہ آن دیو اللہ اپنی حکمت نال لے کے آئے گا ہے جی اس ملک اس ٹائم جناب 13-14 جماعتہ برسر اقتدار اور وہ جماعت جڑی 75 سال تو برسر اقتدار ہے وہ بھی نال ذلت اٹھا رہی اے میرے رب دی تقدیر ہے اے میرے رب دی حکمتان اور باز آ جاؤ میں پھر تو انہوں کہنا باز آ جاؤ تحریک دا رستہ نہ روکو میں تو انہوں کہنا کہ جناب سارا کچھ ڈکیا جا سکتا عشق دے طوفان نہیں ڈکے جا سکتے اور پاکستان ہوتے رحم کھاؤ پاکستان ہوتے کوئی جناب نظر شفقت کرو اور پاکستان دی جان چھوڑو اس نو اس دے مطابق چلن دیو اس دی قوم نو کوئی سانس لین دیو اس دے غریب نو کوئی چیڑ دیو اس دی ماں بہن نو کوئی حیا لی 4 دن دی زندگی کٹن دیو تسی کی چاہتے ہو اس ملک کوڑو ملک کو ٹوٹے بھی کرا دیتا کشمیر بھی جدا کرا دیتا ہر کوئی پریشان ہے آخر چاہتے کی ہو اس ملک کو اور باز آ جاؤ اس تو پہلے کہ تحریک لبیک والے دا ہاتھ توڑے گریبان تک پہنچے اور پھر ایک تمیز ختم ہو جاندی کہ اپنا کون ہے اور بیگانہ کون ہے پھر ہر کوئی ظالم دی اکھرا نظر آندا اس واسطے آج موقع ہے انہاں دا رستہ چھڑ دیو انہاں نو اپنا کام کرن دیو انہاں دا رستہ صاف کرو اور انہاں دے ڈبے وچوں ووٹ چوری کر کے گھر لے کے جانے چھوڑ دیو جڑا تہاڈا کام ہے وہ کرو اور اگر تساں اے نہ باز آئے تو پھر انشاءاللہ میرے رب دی جو چاہت ہوئے گی وہی ہوئے گا اور انشاءاللہ تسی سارے بھی ہن ڈھلے نہیں پینا بالکل بھی ڈھلے نہیں پینا اپنی یوسیج اپنی پی پی ایچ اپنے ضلع اور ڈویژن جا کے انہوں نے پیغام دیو انہوں نے کہو تسی کہندے ہو لبیک والے ساڈے واسطے کچھ نہیں کرتے لبیک والے اس واسطے بھی تیار ہیں کہ ہون دیو ہن پٹرول دا مہنگا ایک 10 روپے دی بھی اگر آواز آ گئی بھئی مہنگا ہونے لگا تو پھر اسی انہوں مول پاواں گے کہ ملک کے اندر مہنگائی کرنی کس طرح انہاں آئی ایم ایف دے غلاماں نوں لمبے پاواں گے انہاں دساں گے کہ جناب انہوں نے کی بدماشی لائی ہوئی اس ملک کے اندر اور انشاءاللہ پھر میں کہہ چکا کہ تحریک لبیک پہلے مرحلے ایسی جناب پہیا جام اور شٹر ڈال ہڑتال دا اعلان کرے گی کوئٹہ تو لے کے لاہور تک پشاور تو لے کے کراچی تک ہر شہر جام کر کے دساں گے کہ قوم اور تہاڈے ظلم تو تنگ آ چکی قوم اور محمد عربی صلی اللہ علیہ وسلم دے دین نال کھڑی وآخر دعوانا الحمدللہ رب العالمین